دراہ بات ئے شرپداریں چاروکاں، مئے مرچیگیں سرحال انت زیرابیں گوہر جلال فقیر کہ بلوچی زبان ءِ درویش صفتیں دستونک گوش واجہ جلال فقیر ءِ بابت ءَ میر ساگر رحمان ءَ نبشتہ کتگ۔ میر ساگر رحمان نبشتہ کنت کہ بلوچی دستونک گوشی ءِ تاریخ سید ہاشمی ءِ گوشتن ءِ رو ءَ ماں کراچی ءَ یک قیاسی ءِ ردا سن 922 ءَ چہ بیت۔ کراچی ءِ قدیمی آبادی جونا دوبی گھاٹ سائیں گنی ءِ اوتاگ آستانہ غوثیہ بلوچی زبان ءُ ادب ءُ دستونک گوشی ءِ بنزہ جوڑ بیت۔ سائیں گنی یک تارک الدنیا درویشے بیت ءُ بازیں زبانی ءَ شاعری کنت۔ واجہ جلال فقیر سائیں گنی ءِ پیالہ نوشیں مریدے بی، آ وتی مرشد ءِ ساہگ ءَ نندیت ءُ وتی عمر ءِ پشکپتگیں بہراں ہمائی ءِ پادیناں گوازینیت۔ سائیں گنی ءِ اوتاگ ءَ زند ءِ ہمک رنگ ءُ نسل ءِ مردم اتک ءُ شتاں۔ چے ہندی، چے سندھی، چے گور، چے سکھ، چے عیسائی، چے فارسی، چے کوجہ ءُ چے کاٹیاواڑ۔ ہر یکے واجہ ءِ دیوان ءَ اتک ءُ شت۔ چمیشاں بلوچی زبان ءِ شاعر واجہ ملنگ شاہ ہم ہوار ات۔